لاڙ جي لاکيڻي شاعر مولوي حاجي احمد ملاح هڪڙو شعر لکيو، مهراڻ سنڌ. چي ساڻ برڪت بسم الله باغ ۽ بستان سنڌ انب آمان عام ٻيا انبار ۾ ارزان سنڌ ڇا ڳڻي ڳائي سگهي الله جا احسان سنڌ دور ڪئي درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. هڪ اوچو آهي جبل جو برف ڀريل ڀانئجي ڪيترين چوٽين سان چوٽي پل نه ان جي پائجي مينهن بدران برف سان ڇيڙي به ڇيڙي ڇانئجي مان سرور ڍنڍ آهي تنهن اندر مهراڻ سنڌ تنهن منجهان ٽوڙيو ٽڪر پوء لهي ٿو لداخ ۾ پوء گلگت ۾ گهڙي ڪشمير ڪابل شاخ ۾ پنج ند وٽ پنج ٻيون گڏجن نديون گستاخ ۾ تن منجهان ڀر ڏيو ڀري ٿو باغ ڀر مهراڻ سنڌ ور وڪڙ کائي وهي سائو سڳورو سيگهه ۾ ميل وڌ گهٽ ميل 1800 سراسر ڊيگهه ۾ هڪ تکو ٻيو تار ٿي جا مئي ڪري ٿو ميگهه ۾ عجب تابي تار ٿي اٿليو اتر مهراڻ سنڌ. شاخن شهر ڪئين عالي عجب آباد ڪيا ڪي اڃا آباد آهن ڪي بنهه برباد ٿيا ڪي ويا وسرڻ ڪي وسري ڪي اڃا ڪن ياد پيا ڪيٽي علي بندر ونگو پاري نگر مهراڻ سنڌ. کير ان جي ۾ وڃي سک ٿي ستا سهڻي ميهار هير رانجهي هيڪ ٻئي سان حال ڪيا تي بر ڪنار ان مٿي سسئي پنهون ڌوتا تي ڪپڙا دل قرار هو ڪڏهن ڪنهن ڏينهن سندن گهر کان گذر مهراڻ سنڌ. پيا خالي کنڊر جت کير کاڌائون ۽ کڏون پڍ سي پاڻي نه پڌرا تان ڪرن مينهن جون ڇنڊون منهن مٽي مهراڻ ويو خالي رهيا ڍورا ڍنڍون هلي ڏس منڇر مکي ڪلري ڪينجهر مهراڻ سنڌ. سر بسر سرسبز ٿئي سنڌ ساري تنهن منجهان رڻ لڳي جا روبرو سا ريڻ جاري تنهن منجهان هاڪڙو ۽ سانگرو پٽيل پڃاري تنهن منجهان ڪي ڦٽا ڪن ڦاٽ ڦاڙيا منجهه منجهر مهراڻ سنڌ. روبرو درياء ٻئي درياء به درياء تار ڏس اڻ لکي آڏي انهي ۾ تند ڪائي تار ڏس هي نه هن سان ٿو ملي احمد اهو اسرار ڏس هو ڪڙو هڪڙو ته هي شهد و شڪر مهراڻ سنڌ. واه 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 واه.